അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാ. ബഹുമാനമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ മജ്ലിസ് സ്വീകരിക്കട്ടെ. നമ്മളിൽ നിന്ന് വന്നുപോയ ചെറുതും വലുതുമായ തെറ്റുകുറ്റങ്ങൾ നമുക്ക് പുറത്ത് മാപ്പ് നൽകി അനുഗ്രഹിക്കുന്നതിനോടൊപ്പം നമ്മുടെ ശിഷ്ടകാല ജീവിതം പാപമുക്ത നിലയിൽ ജീവിച്ച് ഈമാനോടുകൂടി വിട പറയാൻ അള്ളാഹു നമുക്കെല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെ എല്ലാ സകല ബുദ്ധിമുട്ട് പ്രയാസങ്ങൾ അള്ളാഹു നീക്കിത്തരട്ടെ. ജീവിതത്തിൽ അള്ളാഹു സന്തോഷവും സമാധാനവും നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ബഹുമാനമുള്ളവരെ, നമ്മൾ ഒരുപാട് മജ്ലിസുകൾ നടത്തി. അള്ളാഹു നാം പറഞ്ഞതും കേട്ടതുമായ എല്ലാ കാര്യങ്ങളും അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. നമ്മുടെ ഈ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നാളെ ഖബറിലേക്കും ഒരു മുതൽക്കൂട്ടാക്കി അള്ളാഹു നാം ചൊല്ലിയ എല്ലാ അദ്കാറുകളും പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഖുർആനിൻ്റെ ആയാത്തുകളും അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. ഇൻഷാ അള്ളാഹ് നമുക്ക് സൂറത്തുൽ യാസീനും കുറച്ച് സലാത്തുകളും പറഞ്ഞ് ഇൻഷാ അള്ളാഹ് നമുക്ക് നമ്മുടെ ആവശ്യങ്ങൾ, നമ്മുടെ ബുദ്ധിമുട്ട് പ്രയാസങ്ങൾ അള്ളാഹുവിങ്കലേക്ക് ഏറ്റു പറയുകയും നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്ക് വേണ്ടി ആ ഓതുന്നത് അവരുടെ ഖബറിടത്തിലേക്ക് എല്ലാവരും ഹദിയ ചെയ്ത് ഇൻഷാ അള്ളാഹ് അവരുടെ ഖബർ ജീവിതം അള്ളാഹു സന്തോഷത്തിലും സമാധാനത്തിലും ആക്കി നമ്മളും കടന്നു ചെല്ലുന്ന ആ ഖബറിടം നമുക്കൊരു സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി അള്ളാഹു മാറ്റി തന്ന് അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ എന്ന് നമുക്ക് ഇൻഷാ അള്ളാഹ് അള്ളാഹുവിങ്കിലേക്ക് ദുആ ചെയ്യും. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. ആമീൻ. اللهم وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم صدا ومن خلفهم صدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا
وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر لليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أن طعم من لو يشاء الله طعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ بالسور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم واستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم وصدق وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ ആമീൻ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് കുറച്ച് സ്വലാത്ത് ചൊല്ലാം എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكمال إليك بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد
وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. الحمد لله. إن شاء الله ദുആയിലേക്ക് കടക്കുകയാണ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ആമീൻ പറയുക. അള്ളാഹു നമ്മുടെ ഈ മജ്ലിസ് സ്വീകരിക്കട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആയ്ക്ക് മുമ്പ് അള്ളാഹുവിൻ്റെ ഇസ്മുകൾ പറഞ്ഞ് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അസ്മാഉൽ ഹുസ്ന ആത്മാർത്ഥമായിട്ട് എല്ലാവരും ചൊല്ലുക. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഹുവല്ലാഹുല്ലദീ ലാ ഇലാഹ ഇല്ലാ ഹുവർ റഹ്മാനിർ റഹീം. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابل الباسط الخافل الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العليم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعال البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله സ്വീകരിക്കട്ടെ. ആമീൻ. ലൈസ കമിസ്ലിഹി ഷൈഉൻ വഹുവ സമീഉൽ ബസീർ. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആയിലേക്ക് കടക്കുകയാണ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ആമീൻ പറയുക. അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين حمدا كثيرا مباركا فيه على كل حال اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم أنزله المقعد المقرب عندك يوم القيامة اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة ومقبولة منا ومرضية منا إلى حضرة الروح نبينا وشفيعنا محمد صلى الله عليه وسلم അർഹമുർറഹീമായ അല്ലാഹ്, കരുണയുള്ള റബ്ബേ, ദയാലുവായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ അല്ലാഹ്, ഖുർആനിൻ്റെ ആയാത്തുകൾ പടച്ച തമ്പുരാനെ, അസ്മാഉൽ ഹുസ്ന എല്ലാം പരിപൂർണമായും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നിനക്കിഷ്ടപ്പെട്ട മജ്ലിസായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങൾ ചൊല്ലിയതിൽ ഞങ്ങൾ പറഞ്ഞതിൽ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ പരിഹരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ച തമ്പുരാനെ, അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ദുആക്കളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്നും വന്നുപോയ ചെറുതും വലുതുമായ ദോഷങ്ങൾ അല്ലാഹുവേ, നിന്റെ കരുണ കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയതിൻ്റെ മിഥല സവാബ് ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിടങ്ങളിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ധാരാളം പേര് മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ട് അല്ലാഹ്. പടച്ച തമ്പുരാനെ, ഈ ദുആക്ക് ആമീൻ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുന്ന, ഈ മജ്ലിസ് കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന അല്ലാഹുവേ, അവരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്നും ധാരാളം പേര് ഇന്ന് ആറടി മണ്ണിലാണ് അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അവർക്ക് വേണ്ടപ്പെട്ടവർ അല്ലാഹുവേ, ഉമ്മ ഉപ്പ സഹോദരി സഹോദരന്മാർ അല്ലാഹുവേ, അങ്ങനെ കുടുംബങ്ങളിൽ നിന്നും അല്ലാഹുവേ, സുഹൃത്തുക്കളിൽ നിന്നും പടച്ച തമ്പുരാനെ, വേണ്ടപ്പെട്ടവരിൽ പലരും ഇന്ന് ആറടി മണ്ണിലാണ് അല്ലാഹ്. അവരുടെ ഖബറിടം നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലിയതിൻ്റെതായ മിസ്ല സവാബ് അവരിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹു, അവിടെ ഖബറിടം നീ സ്വർഗീയ ആരാമമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. പരിപൂർണ മഗ്ഫിറത്തും മർഹമത്തും നീ ചൊരിഞ്ഞു കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, പാപമോചനം നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ബർസഖയായ ജീവിതം നീ വിജയത്തിലും സന്തോഷത്തിലുമാക്കണേ അല്ലാഹ്. നംകനൗമത്തുൽ അറൂസ് എന്ന് പറയപ്പെടുന്ന ഖബറുകളാക്കി നീ മാറ്റണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, ഖിയാമത്ത് നാൾ വരെ നീ സൂക്ഷിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ദുനിയാവും ആഖിറവും ഖബറിടവും വിജയിച്ച സ്വാലിഹീങ്ങളിലും സ്വാലിഹാത്തുകളിലും അവരെയും ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, സിറാത്ത് പാലം മിന്നൽ വേഗതയിൽ കടന്നു പോകുന്നവരിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, എല്ലാ അദാബുകളിൽ നിന്നും അവരെ നീ കാക്കണേ തമ്പുരാനെ. നിന്റെ ഖുർആനിൻ്റെ പ്രകാശം കൊണ്ട് നീ നിറക്കണേ അല്ലാഹ്. പടച്ച തമ്പുരാനെ, ഒരു മിന്നാമിനിങ്ങിൻ്റെ വെളിച്ചം പോലും കടന്നു ചെല്ലാത്ത
ആ ഖബറിൽ നിൻ്റെ ഖുർആനിൻ്റെ പ്രകാശം കൊണ്ട് നീ പ്രകാശിപ്പിക്കണേ തമ്പുരാനെ. അള്ളാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളും ഒരു നാൾ ആ ഖബറിലേക്ക് വരേണ്ടവരാണ് അല്ലാ. ഞങ്ങളുടെ ഖബർ ജീവിതം നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ, സമാധാനത്തിലാക്കണേ അല്ലാ. എല്ലാ അദാബുകളിൽ നിന്നും നീ കാത്തു രക്ഷിക്കണേ തമ്പുരാനെ. അള്ളാഹുവേ ഞങ്ങളുടെ ബുദ്ധിമുട്ട് പ്രയാസങ്ങൾ നീ നീക്കിത്തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി തരണേ തമ്പുരാനെ. അള്ളാഹുവേ കടങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവർ, അള്ളാഹുവേ രോഗങ്ങൾ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവർ, അള്ളാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ കച്ചവടങ്ങൾ തുടങ്ങി അത് മുമ്പോട്ട് കൊണ്ടുപോകാൻ കഴിയാതെ പകുതി വഴിക്ക് അള്ളാഹുവേ നിൽക്കുന്ന ഒരുപാട് പേരുണ്ട് അല്ലാ. സ്വന്തമായൊരു ഭവനമില്ലാതെ പടച്ച തമ്പുരാനെ വിഷമിക്കുന്ന കഷ്ടപ്പെടുന്നവർ, അങ്ങനെ എത്ര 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 അള്ളാഹുവേ പ്രയാസങ്ങളുമായി കിടന്നു കഴിയുന്ന അള്ളാഹുവേ അവർക്കൊക്കെ പടച്ച തമ്പുരാനെ ആ പ്രയാസങ്ങൾ നീ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാ. കടങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ അല്ലാ. കച്ചവടങ്ങൾ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. കച്ചവട പുരോഗതി നൽകണേ അല്ലാ. സ്വന്തമായുള്ളൊരു ഭവനം നീ നൽകണേ അല്ലാ. മരണപ്പെടുന്നതിന് മുമ്പ് അള്ളാഹുവേ സന്തോഷത്തോടും സമാധാനത്തോടും കിടന്നുറങ്ങാൻ കഴിയുന്ന അള്ളാഹുവേ സ്വന്തമായുള്ളൊരു ഭവനം അള്ളാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അതിനുള്ള അവസരങ്ങൾ, അതിനുള്ള വഴികൾ ഞങ്ങൾക്ക് നീ അനുകൂലമാക്കി തരണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ ഞങ്ങളുടെ ജോലികൾ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. മക്കളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. കുടുംബങ്ങളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹുവേ. അള്ളാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ ഇതിന് ആമീൻ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുന്ന ഓരോരുത്തരെയും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അവിടെ കുടുംബങ്ങളിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവിടെ എല്ലാ പ്രശ്നങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. അവിടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ നീക്കി കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അള്ളാഹുവേ ഞങ്ങളുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ എല്ലാ അഅ്മാലു സ്വാലിഹാത്തുകളും നിനക്കിഷ്ടപ്പെട്ടതാക്കി നീ മാറ്റണേ തമ്പുരാനെ. ഞങ്ങളുടെ മുഖത്തേക്ക് നീ വലിച്ചെറിയല്ലേ അല്ലാ. അള്ളാഹുവേ നീ സ്വീകരിക്കുമെന്ന പ്രതീക്ഷയോടെ ഞങ്ങളുടെ കരങ്ങൾ ഞങ്ങൾ പിൻവലിക്കുകയാണ് അല്ലാ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.